ماما. اچ سنجو پٽ اچ. هڪ منٽ ماما. Hello. Yes sir. Yes. Yeah sure sir. Okay. ها اري ماما جنهن سان فون تي پيو ڳالهايان هو سنڌي نه هيو ۽ اسان جي فيلڊ ۾ ٿوري گهڻي انگلش هلندي آهي. هاڻي سڀني سان ٿوري سنڌيء ۾ ڳالهائي سگهندم. اري مان ڪاٿي ٿو چوان تون سڀني سان سنڌي ڳالهاء پر گهٽ ۾ گهٽ سنڌين سان سنڌيء ۾ ڳالهاء سمجهي. ماما هاڻي مان جام هوشيار ٿي ويو آهيان مون کي جام فونيون اينديون آهن. ها هوشيار ٿي ويو توکي سڀ فونيون ٿا ڪن. ڏينهن ٿيا اٿئي چار ۽ پاڻ کي جام هوشيار ٿو سمجهين. سمو اکر خبر اٿئي؟ سمو اکر معني؟ سمو اکر معنيٰ اپوزٽ ورڊ. اپوزٽ ورڊس؟ اري سڀ خبر آهن ماما سڀ خبر آهن. هنديء جا پڇو انگلش جا پڇو سڀ خبر آهن. هاڻي مان پڇين ٿو توکان تون جواب ڏجين. ٺيڪ آ هل چئو گڊ. بيڊ. ڪم. گو. ان. آئوٽ. هيئر. There. شي. هي. اڳلي. پڇلي. پڇلي. اڳلي. Shut up. Keep talking. اري بس ڪر ري. اري چوندا رهو سڀ. چپ ڪر چپ ڪر چپ ڪر. ڳالهائيندا رهو ڳالهائيندا رهو ڳالهائيندا رهو. وڃ هتان. اچ هتي. ڀڳوان. شيطان. شش. ررررر. منهنجا پيء چپ ڪر يار. منهنجا پٽ ڳالهائيندو رهو دشمن. تون کٽين. مان هارائجي ويم. يار تنهنجا پير ڪٿي آهن؟ دشمن منهنجو مٿو هتي آ. اري ڪهڙي بيوقوف سان پالو پيو آ. اري ڪيڏي هوشيار ماڻهو سان پالو پيو آ توهان جو. چپ ڪر نه ته مار کائيندين. ڳالهائيندا رهو مان پيار ڪندومانو. اٿ تان. ويو هتي. اري يار. اري دشمن. اري پاڳل. اري او سياڻا. شش مري وياسي. جيئرا آهيون. ڦاٿم. ڇٽم. اري اڃا ڇا ماريندين؟ نه ته ڇا بچائيندين؟ چپ ڪر نه ته چماٽ کائيندين. ڳالهائيندو رهه مان پپي ڏيندومانو. اري ماما ماريو آ ڇو؟ اري عقل اٿئي اڳلي ٿو چوان ته پڇلي انگلش جو هنديء ۾ جواب. اري.